صلواتك عليه وعلى آبائه في هذه الساعة وفي كل ساعة من ساعة ليل ونهار ولي وحافظ وقائد ومناصر بدليل من نتاك وسكن هو رزقك ترنمت من ديبه في هذه الليلة يا رب محمد وآل محمد حاضرین مجلس کے صغیرہ کبیرہ گناہ معاف سارے والدین کے گناہ معاف سارے مرحومین کے گناہ معاف بانیان دے سنجمن دے کتنے مرحومین اس کے گناہ جنت الفردوس سے لے میرے تام کتنے من کتنے مرحومین چھپنے اس کے گناہ جنت الفردوس سے لے عزتات پر عزتداری دی حفاظت ماتمیہ دی زندگی دراز مسافرن دے سفر بے خطر شیعت دی مال لے حفاظت واجب شمل کے بلند وان لمین سو حاضی برحق امام زمانہ دجل ظہور فرمائے اللہم صلی اللہ محمد و آل محمد نعرہ تکبیر نعرہ رسالت واجب شمل کے ہاتھ بلند کر کے کل ایمان نعرہ ہے حیدری حسینیت یزیدیت اہل بیت دشمن دلانت بطول دے دشمن دلانت بطول دے بابے دے دشمن دلانت بابا دے بلند صلی اللہ مجلس دی قبولیت واسطے سی صلوات پڑھو وارث میرے اور پر اعتراض ہی ہے ماشاءاللہ لا حول ولا قوۃ الا باللہ العلی العظیم اعوذ باللہ پہلی ماہ محرم
ਜੁਮਲਾ ਵਧ ਨਹੀਂ ਹੈ ਉਹ ਸਾਇਆ ਦਾ ਇਹ ਗੱਲ ਫਿਰ ਹੋਏ ਦੀ ਹੈ।
دو علماں دے درمیان کھڑا میں کوئی او کوئی سمجھ جائے ایک ماں نے جو سوار ہے جے زندگی وچ ویکھے میں ماں ملوں دے کی ہو جائے حسین دے حکم وچ دیر ہوندی آئی
llegar, diría, madre de la yoga. سارے قافلے حیران پائے حسین طلاق کا ارادہ کیتا فوراً جبرائیل آیا حسین کا ہاتھ نہ کیا دے مالک پیا دے بس کر تیرا حج ہو گیا ہے تو حج نہیں پڑنا حج نے عمرہ مفت تبدیل کر سفر جانے کا مکہ چھوڑ تیری منزل مکہ نہیں بارہ مربع میل نئے نواد جنگل تین محلہ بنا دوران حیدر شہید کرن دا ارادہ رکھتے ہیں پہاڑ دے وزن دا اشارہ دینے لگے جو سمجھ آ گئی آمد لے عباس مسالے کے اچھا قافلے نو آپ جنا احرام پائے لو لحاظ چھوڑے میں طواف نہیں کرنا میں اللہ کا گھر چھوڑنا ہے میں اپنی منزل دو سفر مکام ہوں پھر بندے میری گل سن کے رو پائے پہاڑ کے بدن میں اشارہ تھا اللہ کرے میں سمجھا لوا تو خیرات علیہ دیں گے عباس اعلان کر احرام لا چھوڑو ام البنین دے چن ہائی اطاعت اس ادم احرام لبھینا بیگانی ماں دا پتر سمجھے جو راز لکینا اونے آکھے احرام پوا اونے آنا احرام لا چھوڑ اکبر دا بابا کیڑی مجبوری ہے فرمائے راز اترائے سو میرا کات امیر بندہ اسی وطن علی جدی ہائی نہ نکلی وجود اچ کب کبھی ہے اکھائیں جو خون ہے تو تھڑا سا بھر کے اگر فقط ترائے سو تو میں نے آنا احرام لہا ترائے لکھ کیوں نہ ہو میں نے میں نے ویزا دے میں پا علی دی اندھیت پر اترازی ہو میں پا حسین دی پر اترازی ہو میں کربلا لمحول ہے یار بڑی روحانیت مجلس ہے ما حسین دی قدامت پر علی پرسا عبادت حسین عزت چلے میں آپ تیری بہن بازار ہی تو نہ رو لے فرمایا والی ترائے سو میرا قاتل ہے اس حقیقے کی شادر سے ترائے سو بندہ ہو رہے جنہ تیرے تیرے تے حملہ کر سے جنہ ختم کر سے بعد تو ترائے سو بندہ ترہ کو گڑا کھلے سے سادش کر سے کعبے دی حرمت پامان ہو گئے میں کعبے دی حرمت عزت پامان ہلو کریاں دھیاں دے پردے ہوئے چاچا چاچا جی ہاتھ کرے کعبے بار حسین کعبے تو ویکھے تیر جڑے کعبے دی دیواریں چواز ہے میری عزت ودھیا جے تو طواف کرے میرا مقام تے مرتبہ بلند ہو گیا جے حسین اپنی زندگی دا آخری حج کعبے چ پڑھیا حسین تیرے تو ڈھیر میں دکھیاں حسین فرمایا یہ خوشی دے آنسو ہے تے کو بنایا ہی میرے دو دادیاں دادا ابراہیم تے دادا اسماعیل میں نبیاں دی محنت رنگ ویکھ کے خوش ہویا کیڑی تیری عظمت ہے کیڑی تیری برکت ہے میں نبیاں دی محنت نو اج کتنا رنگ ہے ہزاراں دی تعداد وچ لوگ تیرا طواف کرن واسطے مکے پے آندے اتے بچا رون دی ہور حسین لکا نہیں ہم اکبر علیہ تیرے ملائے کا لفظ آتا حسین اگر ٹھیک آتا ہے نبیاں بنایا ہی تو بڑے آئی کعبا یہ حسین بڑے سی تو بڑے سی مولا ہم اکبر علیہ و کائنات جدو مولے ایک کربلا مولا ایک عرش مولا حسین برمایا کامے تو دو نبیاں دی محنت آئی اتھے بہت تر ابراہیم تھے اسماعیل لگشین فرمایا کعبا مکمل نہ ہو سی فقط دیوارہ بڑھ
ਕਰਨ ਸੇ ਉਹਦੀ ਛੱਤ ਵਾਸਤੇ ਮੇਰੀਆਂ ਤਰੇ ਬੈਣਾ ਬੁਰਕੇ ਦੇ ਫਰਮਾਇਆ ਜੀ ਖਰਚਾ ਢੇਰ ਹੋ ਸੀ ਇਵੇਂ ਅਜ਼ਮਤ ਢੇਰ ਹੋ ਸੀ ਤੇਰਾ ਹਰ ਸਾਲ ਕਰੋੜਾਂ ਦੀ ਤਾਦਾਦ ਵਿੱਚ ਹਾਜੀ ਖਵਾਬ ਕਰ ਸੇ ਤੇ ਜਿਹੜਾ ਮੁਹੱਲਾ ਮੈਂ ਬਣਾ ਮੈਂ 1,24,000 ਨਬੀ ਮੇਰੇ ਦੁੱਖੇ ਪਾਸੇ ਵਾਲੀ ਮਾਂ ਮੇਰਾ ਬਾਬਾ ਅਲੀ ਮੇਰਾ ਭਰਾ ਹਸਨ ਜੇ ਉਸ ਮੁਹੱਲੇ ਦਾ ਖਾਫ ਨਾ ਕਰੇ ਵਕਤ ਮੈਂ ਹੁਸੈਨ ਹੀ ਮੈਂ ਇਸੇ ਵਾਸਤੇ ਅਮਾ ਇਸਤ ਰਿਵਾਇਤ ਹੈ ਹੁਸੈਨ ਦੀ ਦਵਾਰੀ 700 ਹਜ ਮਕਬੂਲਾ ਦਾ ਸਵਾਲ ਰਸੂਲ ਨੇ ਪੁੱਛਿਆ ਤੇਰੇ ਨਾਮ ਸੇ ਦੀ ਦਵਾਰੀ ਫਰਮਾਇਆ 7 ਹਜਾਂ ਦਾ ਸਵਾਲ ਫਕਤ 7 ਨਬੀਆਂ ਦਾ 70 ਫਕਤ 70 ਫਿਰ ਨਬੀ ਫਰਮਾਇਆ 700 ਹਜ ਮਕਬੂਲਾ ਦਾ ਸਵਾਲ حج کوفے وکیل مارا لاہور علی کا وارث مارا اچھا آدل امام آئی پتہ انہیں مکی میں اطلاع دیتی اس جگہ لٹی گئی ਬਾਬਾ ਕੀ ਉਹ ਦਰਾਂ ਦਾ ਜੰਗਲ ਹੈ ਕੀ ਆ ਜ਼ਮੀਨ ਹੈ
جن آباد کرن دی کوشش نبیاں کیتی تے نبی نہ کر سکے تے تے آباد کیتا ہے میں آباد کرسا جے مولا بنائے تے باہر مربع بھی ریاست ہی ہے جتھے میں رک گیا حسین الگ گڑھ ہے مت نیز دے سہارا لے حسین کربلا لتھ ہے ہائے اوندی نکلی ہے میں لب دا جگہ بیٹھی ہے آمد پر لے تے توجہ کی کہ بستر اند تک تیری اک دا وضو جاری نہ سی اولاد اچ بس میں لب یاد کر کے اس سے عادل ذاکر ہر ذاکر پڑھتا ہے عباس کرسی لیتی حسین کرسی تے بیٹھے حسین کرسی تے نہیں بیٹھے حسین اپنی آباد مسند بنائی ہے ٹپے کی گیڑ نال حسین مسند تے بیٹھا ہے جرنیل تو مشتا لے اس عباس اس نگری کا معائنہ کر پردے دارا دے خیمے کتنے ہوئے جڑے دوار بیٹھے ہاشمیاں دے خیمے کتنے ہوئے صحابیاں دے خیمے کتنے ہوئے جلالیاں لے منتخب کیتا ہے دریا دا کنارہ سردار کے پانی کریم میں اے جگہ ٹھیک رہ سی اچھا وقت ہاشمی اقباب پردے دارا دے خیمے لانے ہاشمی اقباب پردے دارا نہ لہام صاحب بھی اپنے خیمے آپ خیمے لگتے آئے پہلا پہلا خیمہ عباس اپنی مرضی نہ لاہور علی دلا حسین اتنا کہ پہلے میری بہنا دے ہو بعد میری بھرجائیاں دے ہو اگا خیمے میرے ہو میں باقی میں ترتیب بڑھ دیا خیمے لگ دیا ہے پہلا روپیہ سینڈ دو آلیا سینڈ تری آلی دی بے اولاد تھی ہر اٹھ حضور کر لے ماما بہنا سب تو پہلا بہن کا دے حصہ غالی بہنا نو آپ لہاویں چلے اکبر نالے پیتڑے نئے
ਦਿਲ ਨੂੰ ਅਬਾ ਦਾ ਪਰਦਾ ਬਣਾ ਹੈ। ਹਰ ਬੰਦੇ ਨੂੰ ਸਮਝ ਨਹੀਂ ਆਈ, ਜਿਹੜੇ ਸਮਝ ਗਏ ਰੋ ਪਏ, ਜਿਹੜੇ ਨਹੀਂ ਰੋ ਸਕੇ ਇੱਕ ਵਾਰੀ ਸ਼ਾਮ ਤੋਂ ਮੂੰਹ ਕਰੋ, ਆਖੋ ਅਲੀ ਦੀਦੀ ਕੇ ਦਿਵਸ ਦੀ ਹੋਈ ਆਈ। ਸੋ ਨਹੀਂ ਆ ਜੋ ਹੁਸੈਨ ਅੱਜ ਬੜੀ ਮਤਲਬ ਮਸਾਇ
ਕਰਦੇ ਸੀ ਮੈਂ ਪੜ੍ਹ ਲੈ ਸਾਂ ਤੁਸੀਂ ਸੁਣ ਲੈ ਸੋ ਮੈਂ ਆਣੇ ਰਸਤੇ ਆ ਲਿਓ ਇਹ ਜਵਾਨ ਇੱਕ ਬੈ ਦੇ ਘਰ ਨਾਲ ਮੂੰਹ ਲਾ ਕੇ ਅਜਨ ਮੁਸਾਫਿਰ ਨੂੰ ਦੱਸੋ ਇਹ ਨਵਾਂ ਫਤਿਹ ਨਕਾ ਤੇ ਜਗ੍ਹਾ ਛੋੜੇ ਆਪਣਾ ਸਫ਼ਰ ਜਾਰੀ ਕਰੇ ਆਪਸ ਵਿੱਚ ਗੱਲਾਂ ਬੈਠੇ ਕਰਦੇ ਆਏ ਜਿਹੜੇ ਜ਼ਿਮੀਦਾਰ ਬੰਦੇ ਮਜਲਸ ਵਿੱਚ ਆਏ ਬੈਠੇ ਹੋ ਜਿਹੜੇ ਜ਼ਮੀਨਾਂ ਵਿੱਚ
ਬੈਠੇ ਰਹੇ ਸਲਾਮ ਕਰਦੇ ਰਹੇ ਸਲਾਮ ਕਰਨ ਤੋਂ ਬਾਅਦ ਹੁਸੈਨ ਦੇ ਮਾਂ ਗਏ ਆਖਦੇ ਪਰਦੇਸੀ ਆ ਤੇ ਸਾਡੇ ਤੇ ਛੋੜੀਏ ਅਗਰ 12 ਮੁਰੱਬਾ ਮੀਲ ਜ਼ਮੀਨ ਆਬਾਦ ਹੁੰਦੀ ਇਹਦੀ ਕੀਮਤ ਬਣਦੀ ਆ 3000 ਦਿਨਾਰ ਜ਼ਮੀਨ ਬੰਜਰ ਦੇ ਤੋਂ ਅੱਧ ਕੀਮਤ ਦੇ 15000 15000 ਕਿ ਯਾਦ ਕਰੇ ਸੋ ਮੈਂ 7000 ਦਿਨਾਰ ਮੈਂ ਕੋਈ ਗਰੀਬ ਮੇਰਾ ਪਿਓ ਨਹੀਂ ਮਾਤਮ ਕਰਕੇ ਰੋ ਅਲੀ ਦੀ ਗੱਲ ਵੈਣ ਕਰਕੇ ਰੋ ਹੱਥ ਨਾ ਮਨ ਹੁਕਮ ਕਰ ਮਾਂ ਹੁਸੈਨ ਦੀ ਖਾਦੀ ਕੋਈ ਬੰਦਾ ਹੱਥ ਨਾ ਜੋੜੇ ਕੋਈ ਬੰਦਾ ਮਿਹਨਤ ਨਾ ਕਰੇ ਬੰਦਾ
ਸਿਆ ਸੌਦਾ ਨਕਾਰ ਇਹ ਤੇਰੇ ਨਾਲ ਧੋਖਾ ਪੈ ਕਰੇ ਦੇ ਤੇ ਜ਼ਮੀਨ ਤੇਰੇ ਖਰੀਦਣ ਦੇ ਲਾਇਕ ਵੀ ਨਹੀਂ ਆ ਉਹ ਸਾਇਨਾ ਤੇ ਨਾ ਕਿਹੜੀ ਗੱਲ ਲੁਕਾਈ ਹੈ ਆਮਦ ਪਰਾ ਲਿਓ ਇਹ ਜਵਾਨ ਨਾ ਦੇ ਅਗਰ ਮੈਂ ਗੱਲ ਦੱਸ ਛੋੜਾ ਇਹ ਸੌਦਾ ਕੀਤੀ ਬੈਠੇ ਮੇਰੇ ਨਾਲ ਲੜ ਸੇਲ ਆਮਦ ਪਰਾ ਲਿਓ ਉਹ ਸਾਇਨਾ ਤੇ ਮੈਂ ਜਾਮੇ ਨਾ ਤੈਨੂੰ ਕੋਈ ਕੁਝ ਨਹੀਂ ਆਦਾ ਲੇਕਿਨ ਵਜ੍ਹਾ ਕਿਹੜੀ ਹੈ ਸਮੇਂ ਜਗੇ ਲਾਸ਼
ਆਵਾਜ਼ ਦੇ